نسوفيس ونسوفيس كنت غارت دويلت الناطة دويلت نونت دويلت يسالني نقوران خاص يعني نولف في الساعة زون ميسك إلى الماتش لاجيسكا أكل مستغانم يتربح لاجيسكا سين يسوين غاريو هناك ونتدني غادي يصعب ماشي كثيرة يصعب سورتو ألافا تفوك لاجيسكا تمليليت مستغانم فريمون سشدة الوقت اللي حريش مزوارو حريش وسين لا ماجوريتي ناس ورارنا أكني وثان يميوران لاجيسكا سورتو بوعالية وتتو ترى ديون يورار دايما هذا نسوي في الناس أول عليه خاطر يخدم المجهود مؤخرا باش هذه لي رولينس دامبيوتور يبدا الساكنين يسوي شبحا سوقروي ومراد سوقروي الظلمات الجهة ظلمتنا الجهة الفوز المهم يبوزيد يشبح مليح تربح لاجياز كاسين يسوي نهار يوم الوقت اللي تيربو يعني نظن ساعات كان لي ديفيكولتي هاد غورسنت بيان سور دونك فوالا تربح لاجياز كاسين يسوي نهار يوم زات الناس مستغانم ذاس ويس 14 تيلغوغا مازال ساعة لاجياز كان أماش أوروتار نساتك الساربين السكيني يفض بروغرام يوقتها التورار أسن 23 يناير لو 23 جونفيي فض بروغرام أدن وغال غرسو يدوينا يوقت ثلاث ديلين تمليليين يسوى أخرا جوسكا باريزون ماشي يوت ماشي سنة قوات دونك فوالا دا شاهدينيني الساكني بلاك كان دناوين دي المزوير انواع ايدي كان كويس دي المشاكل لو 11 كيني سورتو لو 11 ديك شمن اكد سواليم ذاكين الحديد كوني دريس مدني بن داود كانوتي عمريش بوعليا اخر بوزكد بركان لي رومبلاسون يديه كان وسلامي عبد الحق بن شيخاد بن رباح نشاط مقدم معمري شكال ما طلع رجم اجود اكدو وطرا ذا شو كان يشمت فيرا النظام ودشمنارا نولا ذي غني دريس يفا يمين تسان ماكني بليسي دونك فوالا غروسو مودو هكاكي اين ديالن ولا هذه غني اين ديالن ولا هكا الزهر سيما هذا لكن يفا مدني لو بيفو لا ديفونس يفا لو بيفو دو لا ديفونس يفا يشمد مع طلع يفي قوى الهضره يلاقى يفي قوى الهضره باش كني في السورال بن شيخة يشميت كان الزهرس يميريد وين يسوي مالوروزمون بور لوي دونك فوالا يشميت كان بوند البيت دايرو يشمر من با لي 18 يشم كان يساس كان يظهر ناس 18 بوند البيت صحاب مستغانم ومن بعد ذي الشدة يقتين كورا بيان سور الخلعة لي سوبورتور خوفران كوني خوفران كي خوفران ناس هذا كان ديكاليزين زمر ديكاليزي خدم المجهود انسان صاحب مستغانم دونك فوالا ذا شاردينيو كل رست تربعت اللاجيات كان نورمالمون ثورة لكن وثان كوم دابيتود اخرين لحلو يستحالات ذي ذوك حريشة مزوارو كراسة البين بود يبيد يسوين دونك ذنشا براتيكمون بوعاليا أو آخرين بود ذوك لن يقجار ننسى باش وين دا يسوين دونك ويسين نورمالمون يسويها مزوارو ومن بعد بوعاليا يبيد يسوين ويسين دونك فوالا هذا شو راهو يديني الساكنين لاجياس كان سربح كي تربح الساكنين اتسندكم كان امزوارو توزا الزاف
24 تنقيضين زات سي تبعت الشطيف ذي غنيم دكم كان ويس 3 المولود ديال زاير دكم كان ويس 4 المولود ديال وهران دكم كان ويس 5 اليو اس ما دكم كان ويس 6 الاولمبيك بخفو مالوروزمون الاولمبيك بخفو زاد هذا شي يضرن الاولمبيك بخفو يميت خسر دوك الناريس يسوي غير ولاش زاد البيض فريمون سي انكيتون يتربح بخفو نسلا كرا الاخبارات هكا فلاس زين يتقلق في تربعته كيني يعني قال لا سور جمال لا جي اس كا كان خارن مالوريزمون كينقول كيني ويدن 6 ساعه يغبلاني ناس ان شاء الله كذا دوغال شطوح دوغال ارزات دونك لا جي اس كا تندقم كان مزوالوس 24 تنقيضين سايوس تمليليس العظيم كونتر سي ربي ناونا السورة اسن 23 جونفيي سي دقم كان ويسين 20 تنقيضين ستادير جي اس كاس 4 تنقيضين دونك ساعة سنة تمليليين العظيم الصيف ساعة 20 تنقيضين تورا لو كنت مليلين الناس وهذا الصيفين قرايكين ساعة غفلان دايور السكينة تخدم ماتش نيلا كل يسمى يسوي غير وايض ذو الناريس المولود ديال الجزائر نسات الساعة 18 نقيضين دا شو الساعة 3 مليليين العظيم المولود ديال وهران الساعة 18 نقيضين ساعة يوث تمليليين العظيم لو اسماء إيسان أطس تمليليين العظيم ساعة 4 تمليليين العظيم ساعة 17 نقيضين دونك فوالا غروسو مودو ذا شو غادي السكيني لا 14 جورني ما تبغى عدد نفك لو بيلون بسكيني لا جورني كيني زاد ماركي غير هذه هنا كنت لا 14 جورني دونك تاع كيني السيي غاتنتي تدخل معاك كي ثورة دونك باك تربح سين شويا غير ولاش زات لاجيا الصورة سي كود انسي ماكرا خدمت ولاش ماتش نول يتخدم سي تكون ناريس فوالا تورا ونتي تسعدير لو طابلو لونطون تنصطيف كل يسمى يون يسوي غير وايض نقال تربح لو يسمى يون يسوي غير ولاش تقرا تصوت كوم سطيف ثيكاليزي دو ناريس دونك سي تري امبورطون نكوني يحط ربي اذن صافا لاجيس كسلك السكينه وديقال الزارة مستغنم دونك مازال الماتش مول ديال وهران سي ربي يتوخر يسوى النظام دونك هذا لا 14 جورني سوالي متذاكرين لو اس ام خنشلا زيرو لو اس بسكرا ولاش امسيا ولاش كل شلف الاولمبيك بخبوط خسار يون يسوي غير ولاش زات البيض يلوي تلعب لا جي اس كا والسنه كيني بارادو تربح دوك الناري سين يسوين غير ولاش زات لا جي اس صوره سي ولاش زات ان سي ماكرا سطيف تخدم ماتش نول كل اسما يون يسوي غير وايض جي اس كا تربح سين يسوين غير يون زات لو اس مستغنم السكين اللي زار بي تربى السكين بن يحيى هو رين اكد حاج يحيى الكاتريام ربي الشوبي لافار سي عزرين لاجوان لافار ذيك ليخا سوالي مدينا الكلاسمون لي بيتور لا جي اس كا خدمة دام تي كلاسمون وزار غير ما يصح مليح بالك ماشي ذاكيني راسيد خدمة أسيد أدراوي كلاسمون لي بيتور هذا الكلاسمون لي بيتور بوز يصوت نتورا هكاكيا مغلط غارة يسعى 5 يسوين يجيب بوز يتبع بوعاليا 3
يوني بوسيت كونتر خبو وايض كونتر بارادو وايض الساكنة مدني يعني يبيد كونتر المولد ديال كود لونطونت ستيف بواليا يبيد سيني سويا لو اس ام قنشلا كل جهاز الثورة صار يبيد كونتر لو اس بيسكرا كود لونطونت ستيف ويا بوين داكويس يوان الأحمرين كونتر خبو يوان كانوتي كونتر بارادو يوان شكال كونتر بارادو يوان آخر يبيد يوان كونتر البيض بركان يبيد يسوي كونتر دونك البيض دونك فوالا يعني أول إيماعات يعني غاف بركان تنقول il n'est pas très fort enfin le rendement de toute façon وديفانا مليح خاصة كي نشمتيد وصل ماي بن شيخ عمل روندمون بركان ولاش خاطر لو روندمون دا في سخارن ومن طاق دا نطاكون لي بوت بوعليا الساكي يخدم المجهود يبود البوتينس دونك يصوض المرغوب في سون فرحات بيان سور سي ان تري بون جوار الى قد يكمل هكاك وإلا قال السفشل كلا بغانا هذا السفشلن وإلا قد يكمل كان هكا ترى هذا شاوني ديني الصواد غورون مثفى مدى السولم باش كني الدناوين أول ذا شت ولم غاف تملي ساكنين إلا التوفيق غادي يعني كان لي زيماج دينا قلنا حسين عيد حمد السكيني فوالا مثلا حكيم يدس أولا حكيم الزول حكيم الو الدمو حمد الله صافا الزول والله صافا الحمد لله انوار حكيم ياك حكيم سي لونجلتير ماشي سي الجير وي لونجلتير بلا سلامك صافا الله يسلمك صحيح صليت صافا والله صافا ولا الماتش نو شوي بالجي بصح شوي بالجي كابين بالجي بصح تقريبا لونجلتير ما عنديش لا ديرنيير فوت نضي الجيت اللي اكيد فاهمان كيا بالك معليش المهم ناخذ قبيله دي تسيرين ولاش فلاس ابسوليمون دا لا شغل سبورتر لا جيسكا وخلاص هذا ما كان premièrement merci pour l'émission Nicolas c'est très intéressant خدمت beaucoup d'efforts les buteurs c'est un truc très professionnel les statistiques c'est très bien ما ولا شكل غلطات c'est très professionnel. Et bien sûr, il a les renseignements qui concernent le championnat, qui concernent les statistiques de la GSK, les buteurs, des fiches, les fiches, chaque match, il y a des fiches. C'est des matchs, chaque match ressemble à la fichine, la journée, le résultat de la journée, il a le 11 يورارن les remplaçants, bien sûr, tous les renseignements qui concernent la journée, surtout la GSK. Voilà. Bien sûr, bien sûr. C'est tout un intérêt. سي شكون حوايج النادي غنولي اميش ليفوليسيون هنا غنخزر لي ستاتيستيك كاينين هذه هي الساكي الماتش كليتي الصوار ميمان جو بونس هذا وي هذا كليتي تيران يوعى نورمالمون يفوت تشوي الماتش لو بروميي ميطون 2 à 3 buts وي 2-0. Je ne sais pas le changement de Madani. Je pense qu'il a touché sa cuisse. Il a Iblis et c'est pour ça qu'il souffre. Avant qu'il souffre, vous allez la cuisse. Oui, donc. C'est pas logique qu'il souffre, c'est pas normal. Il souffre un vrai axial, un milieu de terrain axial. Absolument. Je pense qu'il a touché, il a ressenti quelque chose. قبل ما ديفو الى سنديو اللي ماش بالك موتسو الله طالع الدموح الى توشي ساكويس وي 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 هامش تشرين بالك ان شاء الله ما تسيلا راه تيشير نو ولا ولا لما يرمشي فاغ
un peu l'oura كنيا c'est vrai mais avant ما تيسوفر كي يجي نغد بالك تيسوفر خاطر الجوار يتوشي لا كويسينيس داريا donc il a ressenti quelque chose, il ne voulait pas prendre le risque. Voilà, il vaut mieux يستعفوا. السوفر خاطر سي با السعاره كل معنى نو سنس هذه السوفر لي فاكسيون نورمالمون تصفغنا راه الماتش نورمالمون تكمل الماتش حتى انا ابليسي ولاش ان شونجمون تاكتيك وثاني مستغانم من نتسوران لي بال ايريان كل لو ميور جوار نغلا ايريان سي مدني وي وي وشنو لو مومون شنو كونتر لو مومون دو شونجمون en plein coup de front dangereux, normalement il ne fait pas un changement nerveux. Il des joueurs concentrés, il fait beaucoup de même Madani, le manager, et puis faire le changement. Normalement ici, c'est Ben Cheikha, normalement il y a son métier là, un changement en plein confront. On ne fait jamais un changement quand il y a un corner ou là un coup franc, un action. Normalement, manager le coup franc, Rassi Ismail Chouia, le manager le coup franc, défendre le coup franc, on va faire le changement. Ça, les joueurs qui sont direct avant de défendre, ils ont profité de l'occasion dans un coin de but, voilà. Et un déséquilibre pour le meneur de la défense, les Ouamadani, mener la défense, gérer les joueurs, souvent deux joueurs, la défense, quel milieu de terrain, gérer les joueurs, Allah Issaad, Tchoro Yorara. C'est pas logique pour moi. Mais la sortie de Madani, je pense qu'il a ressenti quelque chose. Elle est à une raison. Voilà, il y a Mas Abdelkrim Alian, il une réaction, il vous rejoint, yani الحقيقة, il n'a Ben Cheikha a commis une bêtise du siècle, sortir un Madani sur un coup franc aux 20 mètres. On ne fait pas un changement sur un coup franc. On fait surtout Madani. On fait le moment donné. Laissez les joueurs concentrés sur le coup franc. Il fait le coup franc à le changement. Absolument. C'est ce qu'il a dit. Mais si Madani, n'importe changement, il ne faut pas le faire. C'est pas le moment de faire le changement. خليها تاخر هذه فك الكفروني غصب ماركين تذوق ماركان ماناجي الكفروني les copains que ils ont bien managé aujourd'hui la GSK, la défense GSK, il n'y avait pas de danger. Comme le manager a en bas il faut qu'on le changement nécessaire le moment de changement, je pense, très très mauvais de faire. Mais grosso modo, moi j'ai beaucoup aimé Boualia, il a fait beaucoup d'efforts. Il a joué pour l'équipe, il a fait beaucoup. Un autre joueur que j'apprécie beaucoup aujourd'hui, Tani, c'est Amrich, côté droit. Il a joué dans l'arrière droit. Il est très costaud. Très costaud, c'est un joueur polyvalent. يعني ليرور قريب يتكلف مش حيسلك il a fait une faute tactique il a fait une faute tactique يحبس الجوال يوي ان كارطون وي شحال دابا اللي يبدا بينالتي كنا ما تمسح ليرور ماشي ليروريس il n'a pas bien contrôlé le ballon l'erreur tout ça ما قبل وين يجي يبوسي le ballon non يمشي في le carton jaune. Il met sur le carton jaune, c'est une intervention musclée, il y a nous قرب les 18 mètres. C'est dangereux. Mais بصح هذا دموع. il a fait le nécessaire, mais avant il a perdu son contrôle. Mais بصح لا فوت الانيسيال ماشي نتاع لا فوت نتاع غير المليون اللي تيراني واقف كانو تيرير يفكا سوا ان بالون كاتاستروف
الوغ وين يسيات سي كونترولي وسميرارا ومن بعد باش تيسوايا وين يعلي فوق سكون ابل اون فوت تاكتيك بور ستوبي لاطاك مي لا سوفي il a sacrifié Manis باش ريسولفي لا سيتياسيون مي le match complet, il a fait un match costaud à Damour. Amrish, il a fait un match très costaud. Il a eu une passe décisive. Le centre Mboualia, c'est un centre impeccable. Oui. Est-ce que si Mboualia c'est lui qui a fait le centre. Oui. Et il a fait un match très costaud dans un poste que c'est le poste de Sadahna arrière droit. ينسى يلعب ميليو ديفونسيف لي بوليفالو على كل حال يتمارس يسعى لي كاباسيتي فيزيكي تكنيك هادي ورا اريار دروا يونيك لك بالسكراي ميك ورا اريار دروا كالكو فوا الوغ سي ان تري بون شوز لا جياس كما تسعونا جوار هكا يزمر هادي ورا كوتي دروا مام سي او ميليو هادي يزمر هادي ورا ميليو دروا هادي روحها دروا تمادي لينا كايا مي لو ماتش مع الاول يبان لي فاسيل اواجياس كما يدير با بوكو ديشي جو ومن بعد يقل يعار مع الاخر يقل يعار واش اون با توي لو ماتش قدامه il faut tuer le match absolument oui il faut tuer 2 3 4 5 buts marque on avait des situations باش نغلب الماتش بركان جو بونس بركان عشان تسد لا شونس خلال لي سيبورتور سوالم بركان أثناء تسد لا شونس ساتيسيزي je parle pas il n'a pas marqué il y a ساعات l'attaquant il marque pas mais je parle il a perdu beaucoup de balles absolument non il n'est pas vraiment le comportement initial يعجب غير في ديفاس اللي في واش غادي يتغوشو non c'est pas professionnel il faut jouer il faut rester concentré dans le match وتينا تعرف ماشي الحومه تاع الصوره تاع الديفاس اللي كونت شو بارلو كونترات تاع الباكا نو لازم تكون ريزيلينت تكون كوستو ما لازمش تسكنط لا ديسيبسيون سي لادفيرسير لازم تولي كوستو il a perdu beaucoup de balles il a fait beaucoup de mauvaises décisions في les passings c'est-à-dire il a eu sa chance il l'a pas vraiment saisi je pense celui qui a saisi sa chance c'est Akhrib Tanmir Hakim on a fait 10 minutes là Akhrib il a saisi sa chance Akhrib tu sais la chance il a saisi 200% une passe décisive un but l'emplacement tactique il a fait il joue simple tactiquement il est super malgré ça il n'a pas touché beaucoup de ballons mais il est très tactiquement Akhrib l'emplacement il est il reste touché à la ballon mais il est débordé mais c'est que la profondeur et tout il tactiquement il est super alhamdoulilah بين ربح هكا واحد تنمير وين راني تابيسيو الله يسلمك صاحبي ميرسي بور لو ترافاي كو فو فيت il y a pas de quoi merci beaucoup الله يسلمك على خير تولي ودي كمان دي هنا ودي فانا ذات الشولن دونك اسنفك لوكازيون سورتو كمال زقلو قبل ذات بدو نسيت يسولن ايا كمال ما تسولوا زيدي كمال أصوات غورك ما تفضل تسولو سي لو مومون مثلا لا لي توفيرت سي فري سا برون دو طون باش هادي ان ديكالاج اونتر لو ديريكت دونك دوينان يوضن غورون يا ان ديكالاج دو 10 سكوند دونك أصوات غورون ما تفهم ما تسولو سي فري ولا نكيني بيرسونيلمون globalement تبعت تورار كني وتا إذا قد تكمل هكايا سي انكوراجون mais bien sûr il faut éviter les erreurs كنت تسوى نظرون les erreurs il a quelques joueurs spécialistes les erreurs خدموا les erreurs بزاف
إلا السيرفيني ما نسن باش وتنتقدم نارا أطاس أصوات غورون ما تبغى ماذا تسولم إنو تيد كان إلا وين جوران دي هنا وينات ويدي ديال جوران مش قارن دي لو توب شات là où il a dit que le son apparemment il y a un problème et nous essayons de mêler le problème qui nous vérifions que vous l'avez vidéo c'est où il t'inquiète ou nous faire le son يخسر le problème qui nous vérifions apparemment il a le son c'est où voilà أصور غروان ما يلون الدشولن أقلاغ ذكيني سريد يدونا دا قيمة كاكية لو طون كيل فوطرا باش هذا الدراوين داشو يتسدون ذي تيلغو غادي غني لا ليغ دو فوتبول بروفيسيونيل تسوفود لي ماتش روتار ريورارن أثناء هذاكيني لا ليست دي ماتش روتار بروغرامي en janvier à Kasouelim Dena, 1er janvier PAC USP, la 10e journée, ils sont au Khan. JSK, le 23 janvier, c'est le 21 janvier. Retour CRB JSK. C'est un mardi, donc le 21 janvier. Le 23 janvier. Donc, match retard bouillant, bouillant, مخلص كان ماشي الكرا l'USMA MCA le 24 janvier CC MC البير le 25 janvier le PAC CRB le 25 janvier le 28 janvier l'USMA PAC le 28 janvier MCA GS Saura à 8 كيلو ومن بعد mercredi CRB CC la 13e journée. Donc voilà. En février dernier, l'un des matchs en retard à Ruraren, à Katsoualim Déna, l'Olympique Bokhvou à Koudliasma, la 12e journée. En bas, à Sensin Forar, l'US Moustanem à Koudimouldian Zer, 13e journée. Dimanche 2 février, MCO CRB à Wikro. والسكينة ورورنا السكين دونك سوخر أرمسين فورا الماتش انجرون يسوخرن on attendant سوخرن dernier donc le 5 février l'USMA contre l'USM خنشلة la 13e journée ولا مش على الماتش ما فهم نحسب باش على ذاكيني لما شهر طاري إلا نكوس يوم سين 3 4 5 سوفتي 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 ماتش en retard 12 matchs en retard الله يبارك يسعى سيرغوها 12 ماتش en retard ماشي ثلاثة فوالا كمل وزاري غير خدموتي دم ميساج مايلا ولا حال الفايب انا نشوفها كاين هاش مبان لنا 5 sur 5 تنميرتيك Concorde City, Guardiola, malgré son super génie, est en train de perdre tous ses matchs, soyons raisonnables. Ah. Franck Dumas, استقسمت Concorde City, استقسات هنا مثلا أنا مساء الخير بحبيب لكن يتيجي وزو الناس mon meilleur ami c'est les victoires, c'est les buts. Alors, un entraîneur يسعى l'équipe تسوي اللي بيتو تربحها ويسعى الأحباب. Donc voilà, يناد هنا عبد الكريم عليان دمو عند الصون اللي بارازيتي وزاري غير يمكن فيريفيات لكن عبد الكريم وفيات يمكن الصون il est bon هاتي دو فيريفيات غير يمكن فيريفيات لكن عبد الكريم وفيات يمكن الصون il est bon هاتي دو فيريفيات غير يمكن فيريفيات
Donc, je ne vois pas où est le problème. Le son, il est bon pour moi. Abdelkrim Alian, toujours Inès, celui qui défend Ben Cheikha, un débutant ne va pas faire un changement d'un défenseur comme Madani. C'est ça. Lilish, Nik Arrayo Ben Cheikha, ou Israël, Zéchou, يخدم les joueurs يخدمن la défense voilà bah كل يوم إلى صمبو ديرا في شيما هناك la GSK n'est pas convaincante, une deuxième mi-temps nulle que Ben Cheikha assume. Voilà, les joueurs aussi doivent assumer leurs erreurs. Hachmi Ben Innet, c'est le meilleur match de la saison. Le seul regret, c'est les changements de fin de match. Voilà, donc لو اللي دخلنا في الصون يمكن يوصل غير شو البروبليم الصون يلان فوالا ليلي شازول دموحن مالغري نربح مازال خصن مليح شو غا نرذفير طرو لو كان تربح لو كان تربح في اخوان ونربح راه الصون في مغرب شي فاضل الدنيا المهم هكاكين ما تفهم ماذا تسولم من dernière fois وزرا غانا ما يبلوكي لو فايبر ناضي شو وزرا غانا تولي غادي هنا لو ديكونيكتي لو زقلي شو من ديال الوقت اني يدكي مازال مفتي غانا دونك il faut attendre le temps باش انوخم Avec une information qu'un dernier, quelques informations, c'est aussi la super coupe, l'équipe la réserve, hier CRB أكد JSK أدورون أسن 3 جانفي ما يفغربين غافل 5 مديس ذيك النار مصطفى شكار دو بليدا نوتي وتس دونك لو ماتش كيني la super coupe donc les U21 c'est-à-dire la réserve, l'équipe la réserve la GSK voilà أتصور ما تفهم هذا دو موال مولاش أن الحبس لقديش النار بيان سور أدنوغال أزكا أدنوين كويس لي ريزولتا ماشي لي ريزولتا كان نولي رياكسيون سورتو تربعث لا جي اس كا مديني أول بن شيخا في الماتش بوستيني شو كان ديني الماتش بوستيني فريمون يسديري نص يسخلا قريب ديغاليزيون مستغانم jusqu'à jusqu'aux dernières minutes ils ont cru باللي هذا ديغاليزي لهم وهذا وين un bon résultat voilà شو انا وني ترى الماتش نقالو يديسدون بيان سور سي كونتر شلف donc دي شلف أرديني تمليليت سنجالوس بحريش أمزوالو التلغوغا كتسوالي مذاكينين سي توت لي ريزولتا مرة دونك زينا غلطة MC بيكيني إلى قصد ثراسم كنيس la 10e journée bien sûr puisque Rarens
إلا قتل الأمكانيس فوالا عندها سكنية عندها سورسية اللي في شكوس لما شاهدان فوالا هاد كل جا كون ديريكت أصوات غورون ما تبغى ما تجاوبهم وقال جو يدون جا حكيم ماذا يحضر دي فك سلفية حكيم قال ولا هذينا الله اللي يستبوي فان هذا تسولا ثقرا أثن روحا وما تيك كان أتكمل الشغلي سلفية mais excuse voilà donc هذا le parcours de la JSK depuis le début du championnat. Vous voyez les résultats, bien sûr la 9e journée Serbie JSK الأولى أسن 21 donc le 21 janvier رسولة سملي سكينة يتوخر ذاك وني ديني غير وني تنمرثن وين جاكون ذي الخير لنا كنت مليلا دي تدويلين اللي يسدون ما يفغر بهم أرسو فاس